سلام أنا هبلي كوراتن كوران تخاتلتنا زي كم مهار قدسان تلفزيون زفنا لكم مدى وقتها وجودينا يو أنا لومي وقتها وجودينا أبز حلفة كم يازع لت إسراك سوا إسران كلتان استجوره جوا إليك أونتينا خندسس بزو جودايزي مسانا حبيرم زت زجورو ممهر جور آمن كمون ممهر هبتامن حبيرم نخص أنحيوم كسام مزازمي مدبنا حبيرنكم نخص أنحو بخورنا قدم فلما كعب سلام مزخاتكم كعب سلام سنحون سناي أبز حلفة ميازة التي إسران حدن كم كل إسران كلتن استجورنا نبي تكسن عوي جوا إنيرو نسون جوا ذكرنيك أعزبل عوي ناي ليك أونت جوا تخايد نيرو حفشة نزات لنا تي زنابر جوا كمينيرو زوليو كون كم كل إنتاي روحاتك نرخو لنا تسفى نقبر زبل كموانا إن العلوم قدات يمكونو زي مالت قوائي ذكرينيكا بحافشة بصو وقدس أونا ماتياس قداماوي باترياريك رئيس ليكانا باباسات زي إثيوبيا ليكا باباس زي أكسوم وجاقي زمن مرتك لهايمانوت كموون بوزقان أبو ليكانا باباسات بببوتو زركو أبوتات ممهران كموون ليكاون تويس كريستيان استرخو القوائي نيرو كافت مجمرة خنجمرن كلنا تشومو إنا خنرئي مالات تشومو وعلو فليز قرم حزون خمس عينة سيام استوها وجوائي عين ركونينا سلازيت بعلو تجوائي خافت السايم وجنبيرنا علامات هتخان تاين بمجواريو تفلي مزول كم جس خنجبر نمر جبرة ماشي جبرتي هذا اللي كم استجلس قدم حزي خمس عينة عبينا ليكاونت كوباي استخير له بخمس عينة ملكان بخمس عينة لكان استخير له جزء عين ذكرن بفلاي عنا إثيوبيا أرثوذكس ولا بيتكسيان نبي على سينودوس كابت جبر كابت مسرت نابزي ما بزحتي جزء وثانيات حسابات العلو بقدر سينودوس درجة سر الخونة ناي ليكاونت متأخر بس ملكان نبي عبيت زعباتات ناي مزتاي عدل بوزح هاي ترى ناي نبرن سلازي ناي مجمرينا خنولن خلينا ناي مجمريا مسموخانوني مثلا نيت سيامي ذكر نقيا تبعاله تاريخ بيتكسيان ناي مجمريا ناي عالم لخاوي غواي بيتكسيان تخايد نقيا سلازخوانا زي ناي حوارات سينودوس انت نبينا نابليك اون تخنمص كلنا ناي مجمريا عالم لخاوي ناي بيتكسيان نا غواي تخايد زبال نقيا سلازخواننا مس ترجمو مسؤول بيت حزيل خكت حتى تجبر كنا يمجمريا مسموحانو نيك يقوى أقول ناي مجمريا مسموحانو نفتوانا على ما خن مسكلنا جن نيك استأكبو عبوتات ويليك أونتي ما أخلهم زنبرة بيتكريستيان كنفاق محلاي بيتكريستيان كنفاق محلاي تلعلو زنبرة النبارة هنا تسلز في اللات مالي سلازي أفتزتل على زعبا تدريهم جنب دما أو طرح كي توسنوا كي تدرتوا أفتزتل على قداي أريوز زلعلونا نفاقي رأس اللو السو مخنيات كيروم نتلزتل على نفاقي الرمات نمهاب نتنفاقي زلعلا أكال نمئرام زيت أربي مخاعة كبيت كريستيان نمفلاي مسو تتحيزو جن أو طرحا يدهون سلازي قدايو تزنبر زعبا ناي نقر هايمانوتي مالتي ناي بيت كريستيان ناي محلاي تبقنا جن بقوائي زتخايدي نيرو سلازي مسو تتحيزو أب نقر هايمانو طرح كيخوانا سرعاتون سريعوم يوم كمزي ناي أب نجار كريستوس قوليه استل على نفاق إذا هون أو قال أو تنجاراتون زنبورون ملك حوار ميوم سلازي بيفعل تعوجه لنوح جزيز زتيلو سلازي هون زي ناي ذكرى نيك أكبر هالكلون نواعي مرونا زمس ويكوني إن نتبوي نجار اللو مالتي أب نيك أبوتات بيتكشان كم زحليو كون فاق كم زحليو زجوا إيزون زتل على زعبان لو مالتي أفت زعبان السؤال هيو أو كالوت زعباتاتون تنجاجيرو نقدس سينودس خون قبعات هيو ناي بيتكسان ناي محلاي زبل سئلي نخمص أنا مالتي تأمرتاوي ناخ نقبر ما تأمرتاوي مالت نكيا تاي نيرو ذكر نكيا ذكر كله قعت قبعي تاي خون يخل إلنا نوصلو حساب لنا أنا بيتكسان زلو ناي إقبتاي مانوس ناي محلاي قداي زعباو غيرو نجاجر سلازخوانا زتوهاو سيامي مثلا سناي ممر توسخه واستلو وتاليو ممر هبطم الشيء عني اللي جوا ذكرنيك يا خمتي قدم بالنا ناي
አቦታትና ቶም ኣብ ኒቅያ ጉባኤ ለነበሩ ሊቃውንተ ቤተ ክርስቲያን ናይ መእከቢኦም ምኽንያት እንዮ ለወሰንዎ ውሳነ እንዮ ቤተ ክርስቲያን ብዘላቅነት ቱ ናይ ሐዋርያት ትምህርቲ ስርዓት ሓልያን ክትኸድ ለወሰንዎ ውሳኔታት እንዮና እሱ መልዓሉ ወይም ዝክሬ ኒቅያ ምባሉ እንሕናስ አስረቦታትና አልተከተልና ለአቶም መሲልና እንነብሪና ለማለት ሃይማኖቶም ሃይማኖትና ስርዓቶም ስርዓትና ውሳኔኦም ውሳኔና እዩ ኣብ ዘመኖም ኣብ ልዕሊ ቤተ ክርስቲያን ወይ ናይ ቤተ ክርስቲያን አስተምህሮ ለለጋጠመ ፈተና ብልፈትሕሉ መገዲ እንሕና ላብ ዘመንና ለጋጥም ፈተና ናይ አቦታትና ጉባኤ አብነት ገይርና ልኡ ብልመስል መልክዕ ልኡ አብነት መሰረት ለገበረ ጉባኤ አዘጋጂና ተብ ዘመንና ለጋጥመና ፈተና ነአልየሉ ስርዓቲና ንሰርዕ ልብል ሓድሽ ንፈጥሮ ዓይነት ጉባኤ የለይ ሓድሽ ንፈጥሮ ዓይነት አስተምህሮ የለይ እንሕናስ ናይ አቦታትና ኢና ልብል እንቱ መሰረታዊ ሐሳብ ለሓዘ ኢለ ይወስድ ኣብዚ حدش تمرتزات تموتلو خمتي قدوس باولوس حدش وانجيل غاشا وانجيل غاشا سبكت يتقبلوا لولو حدش ነገራት ተጋጥሙተለው አቦታት ታይ ልብል አነጋግራንዮ خمس አይነት ነገር ሲካቦታት ይሰማዕናይ አይረአናይ ይውሉ እቲ ናይ አቦታት ንምቅጻል እንደገና በከመ መሃሩና አበዊነ በከመ ነገሩና አበዊነ ወይም በከመ ይቤ መጽሐፍ ልውሉ በጣም መሰረታው ለሆኑ እንትና ሐሳባት እንዩ አቦታትና ከምለ ነገሩና አቦታትና ከምለ መሆሩና መጽሐፍቱን ከምዝ ከምለ ይውሉ ይጠቅስሞ ኣብ ዘመንና ለጋጥም ፈተና ታይ መሰረት ገይሮም ይምልስዎ ለድሕሪት ተመሊሶምስ ትምህርት ሐዋርያት ትምህርት ሊቃውንት ውሳኔ ሐዋርያት ውሳኔ ሊቃውንት መሰረት ገይሮም አፍቱ ዘመን ለሎ ፈተና ብኡ ለአለዩ ካብ ሐዋርያዊ ካብ ሐዋርያት መሰረትነት ጀምሩ ለዋና ዘመን ለበጽሐ ለቀጻሉ ወለደውን ከቀጽል ለገብሩሉ ስርዓትይና ስለዚህ ዝክረ ጉባኤ ንቅያ ወይም ጉባኤ ዝክረ ንቅያ ልብል ኣብ ዘመንና ኣብ ቤተ ክርስቲያንና ለጋጥሙ ፈተናታት እንየው ናይ አቦታትና አብነት ገይርና ቱ ናይ ዘመንና ፈተና አሊናስ መስመረት ሒዝና لوسن وسينا ሃይማኖት ተጽኒዕና ምእመን ሐሊና ቤተ ክርስቲያን ሐሊና ኸመቦታትና احنا ول ተመጻወለ ነሻገር ነረክቢና ልብል ስያም ሒዙ ለተለዓለ ይመስለኒ ተጉባኤ ሰናይ ጽቡዓት ነጥታት የምተላዕሎም ፍላይ ኣብዚ ከም ተወሳኺ ኸደሎ ደልንታ እዩ ዋና ዕላሙ ኡጊሩ ፍቲ ናይ መጀመሪያ መኽፈት ዕለት ዝተልዓሉና ነጥታት ነይሮም ዕላማ ናይ ዝጉባኤ ቀዳማይ ቲ እታ ክብራ ለዕልና ሐልያ ዝጸንሐት ቤተ ክርስቲያን ኣብዚ ህዝዋን አፍትንሕና አቦታት መምህራን ሊቃውንት ተባሂልና ኣብ ዘለናሉ ግዜ ካብ ክብራ ወሪዳ ብዙሓት ፈተናታት እናጋጠምዋ በብዙሕ መልክዕ ኣብ ምእመናን ኣብ ኣስተምህሮኣ ከምኡውን ኣብቲ ምሕደረኣ በብዙሕ እትፍተን ዘላ ቅድስት ቤት ከም ምዃና መጠን እዚ እቲ ዝጸንሐ ክብራ ለዕልና ንምዕቃብ ዕላማ ገይሩ ፈለማ خايد ويدما استجمره እዩ እቲ ጉባኤ بخالي ወገን بسفاليو محورا ميدخون يخل كمون افتا قدست نبلا رتيت بيت ويدما اودم مهرتا زنغرو كافتي አቦታትና ዘምሁርና ዘወፀ ካልኦት አስተምሮታት ካልኦት استحاوسو ናይ ኑፋቄ ቃላት ንሳቶም ኩላይ በቲሩት ዝኾነ ናይ አቦታትና ቃል አንደበት ንምስትኻልን እርምታን ማሃብን ከምኡላይ እቲ ሩቱ ዝኾነ ከምዝ ይልካ ነቲ አማንን ምንጋርን ዝብል ክልተ ዓበይቲ ዕላማታት ሒዝዩ ተላዒሉ ማለት እዩ ወዕላታቱ ሰለስተ ዕለት ዋላ ይንበር ግን ነናይ ዋዕሎም መደባት ነይሮም በጸሎት ተኸፊቱ دحار እንደገና ዘተ ናተኻይድ ነይሩ አማኸሉውን በጽዳታው ጽሑፍ ናተኻይድ ነይሩ ወይ ድማ ናተዋሃበ ነይሩ ማለት እዩ ህዛብ ካላይና ደሎንታ እዩ አፍቲ ጉባኤ ዝተልዓሉ መጽናታው ጽሑፋት እንታይ ዝብሉ ነይሮም ሊቃውንት አቦታትናውን በብጉጅለ ኮይኖም ሰማያይ ጥሎም ዛዕባታት ነይሮም አምንታይ ጉዳይ ተዛትዮም አመጨረሻ ዕለት እንደገና ዛህውዎ ናይ ቁዋ መግለጽውን ነይሩ እንታይ ዝብሉ ዓበይቲ ናይ ቁዋ መግለጽታት
نركب زبل تزلعلو صبغ يمثلني ممر هبتم باخم كجمر صبغ خمتي قدمتها هذا ذكرى نكيا للجوائي حزون عبنت لجبر تجوائي السوسلة لخونة هايمانوت نمسنا كانونا نمحلو أو زمن نازل لعالو هايمانوت أو زوري هايمانوتنا للعالو حتوتات عندنا أرثوذكساوي لخونة ناي مصحف ترديتنا ملسي أقراربا كافتوم قداموت ليقاونت عبنت بمقار ملسي نمهاب هايمانوت نمصناعي إذا مسارات غيرو لتعالو أفت جوائي بمسارتاوينت إكوات أمنتاو لخونو ياو تجوائي ون مسارتاو على هايمانوت محلاو سلا لخونة هايمانوت مصناع سلا لخونة أو زوريا نجار قدوسان نجار مصاحفت نجار مريم نجار كريستوس زلعالو انتون زنورو ليقاونت ملس زهاولهم أو زمننا عندنا نايدغون نوشتون لخونو أكالات بيت كريستيان ليتولا خمتولا ليتامنو خمتامنو تامنون خم ليتامنو لقرولو عقباب سلا نبر السمل سلمهاب عميق الخونة ميت لتجاورلو جواي مسرتاو نجاراتيهم كأو حالفو بليقاونت لبرهرو ليقاونتي بتمرتون بصلاتون بهيوتون لبصحلهم قد أنا وهم كرأيو كلو لعنبابي ولا لأماني كخودو لخودو حتى تاتلفوترو نجار مريم يكون أو نجار كريستوس للعالو قالات همي توسو همي يردهم بيتكرسان همي يتفتحهم ليفل لتعالى لو بسفح خمي نوصحهم عبب جوا بيتاتو ليقاونتي بليك انتم لوصحوا ام مصحفتون لتجلسوا خمي لم مؤمنا نقربو خمي من زمننا للعللو تحتو للعللو اجباب تبصح نغورو نردو ليفل بتاع وصيتاوي لغورتهم ليقاونت تكوت له حدا خلاي مس قدسات مصحفتي التتححزه بفلاي قدلات درسانات تامرات لاتو سرواصات له عقاب حتمتهم محتم بوتهم منيو بعلوانا النت نايتو مصحف عندنا ناي حدا قدلس بعلوانا منيو لحتمو مني نارتو الصراح لصرحو لبل او زمن عبي كفتتي بتم ليقاونت ولد تلعاله اسو عندنا حدا افتم مصحفته سرواصنا مئتاي عدلو بتاع مسفيح يغورو خلاي بترجم درجة بيت كريستيان زما همز مالتي لا تترجمه لنبرت منان عندنا بهوهنت زمان بيت كريستيان ليك خان خليو إلهم بملو إن تقدلاتنا لي مقبل درجة وين كبصح خلي لذي ميزان محله وقدنيو زي الحلو عندنا ليك أونتيهم زي صحتي يتعرب هاي عندنا صحتي يخوني همز يترجمه إلهم مسمر متحزن ليك أونتيو ناي بيت كريستيان لخونو مسحفتي ليك أونت كيرأيوه جن ببيت كريستيان سم كحتى ما يقول لي ليفل عاتهم زرياك فتشوا اللي جبهم كاو أبب زمانات عندنا أو هاجرنا بلقات بوليتيكاوي محوراوي لو تتهات أفتهم مسحفت عندنا مستللوت زمن تتحيزوا مستحتمة الفترة كفتات عندنا كرأيكم رمارو خمل جبهم أول لتلعلو اللي ناي سلطانة كانت وها منكسنا يعني أو زمننا مثل لو كفتات الناس أجمعت سوون كرم يجبوا يقول في نجارات يوم هذه كهنة الحرة لنا دحنة قداي مستيرات بكهنة سلا الخون اللي في السماء بلاي مستيرات حدا من كدحنة يخلي بلاي كهنة عندنا مستيرات في السماء يخلي كهنة النور عندنا هواري أو سنسلة الحل وكهنة الحرة عليه خوينو بسمنا بمسوعتا ويم تو أو كهن النرئي ومسكالنا تمتان بمقوار عندنا كهنة كبلاي يخلي بتخكل كهن كخون قال النيو ስለዚህ ትክክለኛ ክህነት ስርዓተ ክህነት ንክህልይ ሁለመዳ ያውል ኾነ ናይ ቤተ ክርስቲያንና አገልግሎትን ቀጻልነትን ኣብ ኢድሊቃውንት ስለዝኾነ እዮም ሁለመዳ ያውል ኾኑ ዛዕዋታት ከልዕሉ ኽኢሎም ጽቡቕ መምህር ምናልባት ኣብዚ ብተወሳኺ ከልዕልዎ መምህር ገብረአብ እቶም ዝተልዓሉ ናይ መዘራረብ ዛዕዋታት ኣለው
ከም መገስ ኮይኖም ዘምዛዓታት እንደገና መጨረሻ ዝተዋሃበ ናይ ቁዋም መግለጽታት ኩሉ አይለው ተውቁ ናይ ቁዋም መግለጽታት ነው ዓለም እንخፍለሉ መዳይ ክህሉ እዩ በብናይ ዓለም መደብ ማለት እዩ ከመይ ንሪኦም ዚያቶም ማለት ስኺና ሓሊፍና ወይ ድማ በሐፈሻ ክንከለም ስለዚህ ይግበና ዋና ናይቲ መግለጺ መደባት ከመይ ንርዳኦም ጽቡቅ ቅድም ኢሉ ሃፍትሽ በስፍሓት ይገልጾ ነይሩ ካፍተን ዝቀረባ መዘራረቢ ወይ ክነጋገርሉን ዞም ሊቃውንት ክነጋገርሉ ይግባእ ተባሂለን ከም መልዕልየን ዘን ጽንዓታዊ ጽሑፋት ዝቀረባ ሰለስተ ከባቢ ጽንዓታዊ ጽሑፋት ቀሪበን ኣለዋ ንንዓርሰን ዝተዋደዳየን በርግጽ ሓደ ነትኻልእ ደጋፋይ እዩ ግን ከም ርእሲ ኮይኑ ከዓ ዝቀረባ ሰለስተ ዓበይቲ ዛዕባታት ኣለዋ ሓደ እቅበተ እምነት መሰረት ዝገበረ እዩ ከምቲ ዝግለጽ ዝነበረ እቅበተ እምነት ማለት እንታይ ማለት እዩ እቅበተ እምነት ብከመይ ዝፍጸም መን ይፍጽሙ ዝብል ቶም ሊቃውንቲ ካብ ተነጋገርሉን መልዕሊ ጽሑፍ ዝቀረበሉ ጽንዓታዊ ጽሑፍ ቀሪቡ ኣብኡ ኣድሂቦም ክነጋገርሉ ዝጋበዘ ጽንዓታዊ ጽሑፍ ማለት እዩ ብስርኻ መን ናይ እቅበተ እምነት ሓላፊነት ዘለዎ ኣካል ኣሎ ዶ ፍሉይ ኣካል መን እዚ ክፍለጥ ስለለለውማ ኣብ ምንታይ እቅበተ እምነት ክበሃል ከሎ ብዙሕ ግዜ እቅበተ እምነት ክበሃል ከሎ ናብ ኣእምሮና ዝመጽ መብዛሕትኡ ግዜ ምስ ነገር ሃይማኖታዊ ኣስተምህሮ ዝተተሓሓዘ እዩ ግን እቅበተ እምነት እሱ ጥራሕ ድዩ بتاريخ زفتصم ناي أستمرون ناي بيت كريستيان سرعات مفراس يلن ديو زون على العلم كم زتيو تو قوامهم زوات أنا إحنا نريو عفت قوامهم تجلسيو تاريخ بعلو أب تاريخ زفتصمو مزبعات بيت كريستيان أستمرو السرارة سرعات كم صوزخ المزبعات يلن دو ስለዚህ እቅበተ እምነት ባል ከሎ ነገረ ሃይማኖት አስተምሮ ጥራይ አይኮነን ማለት ኣብ ታሪኹ ወን እቅበተ እምነት አሎ ኣብ ተፈላለየ መዳዩ ተፈላለየ ዝብል ዓብይ ዝኾነ ዳይሬክሽን ከተሕዝ ኽእል ተኻልኣይ ተላዒሉ ነበረ በዋናነት ኣርትኦት እንታይ ማለት እዩ ኣርትኦት ክሳብ ምንታይ እዩ ዝበፅሕ ኣርትኦት ክፍጽም ዝኽእል መን እዩ ሕዚ ኣብ ቤተ ክርስቲያን ኣጋጢሙ ዘሎ ችግር እንታይ እዩ መን እንታይ ይፍጽም መዓዝ ይፍጽም ዝብል ፍሉይ ዝኾነ ናይ ቤተ ክርስቲያን ስርዓት ኣሎ ኣብ ምሕደራ ክንመጽእ ከለና ግን ከም ጉድለት ነግኔ ነገር እዩ መን እዩ ኣርትኦት ናይ ቤተ ክርስቲያን ሓላፊነት ዝወስድ ብመን እዩ ክሓልፍ ዘለዎ መጽሓፍ بمن يكحلف زلو قنونا سرعه بمن يكحلف زلو كل ناي وعلو قنونا قناني سرعه سرعي كيخون مئنتان ارتوت كفصم زخيلن افصاصما انت يزمسل زبل خالاي عبي انتن زقربي مصحفتي سرواصيات يوملو سو ارتوتنا تايك مسللو بسرواص بيته كريستيان زيت بلو بيته كريستيان كم زولتو كيمسل مئنتان اب بيته كريستيان زقربو حدا مسرتاوي ነገር رئينا محلاف زليني مسلني نامنت اوالد مصحفت سرواصيات ينبللنا ናይ ቤተ ክርስቲያን አስተምሮ አይኮነን ስርዋጽ ማለት ባዕሉ ናያ ዘይኾነ ማለት ብዙሕ ግዜ ግን ዝመስለታይ ኣዋልድ መጽሐፍ ስርዋጽ ተረኺብ ክበሃል ከሎ ናይ ቤተ ክርስቲያን ስሕተት ገይሩ ይሰብ ዝትርጉሙ ቤተ ክርስቲያን ዝተተሓተት ወይ ዝተጋገየት ንኽትመስል ምእንታን ዓላማ ገይሮም ዘእትይዎ ሰባት ማለት ስለዚህ እዚኦም ብምንታይ መልክዖም ክረኣዩ ዘለዎም ከዓ ካልኣይ መዘራረቢ ወይ ክነጋገርሉ ወይ ተዘራሪቦም ከዓ ናብ ዝኾነ ውሳኔ ክወጽሕሉ ዝተገበረ እዩ ኣብ እውን ኣድሂቦም ከም ዝተነጋገሩን ዓብይ ጉዳይ ከም ዝኾነን ዝረአናል እዩ ሳልሳይ ምሕደራ ዘተኮረ ነይሩቲ ዝቀረበ ጽሑፍን ዝተነጋገርሉ ናብ ምይይጥ ዝቀረበን ማለት ምሕደራ ማለት ዝተማእኸለ ምሕደራ ኣሎ ዘይተማእኸለ ከዓ ምሕደራ ኣሎ ታይዩ ጥቕሙ ዝተማእኸለ ምሕደራ ማለት ኣብ ቤተ ክርስቲያን ክቦ ዝኽእል ጥቕም እንታይ እዩ ጉድኣት ከለዎ ዶ ተልይዎ ኮይኑ ዘይተማእኸለ እውን ከምኡ ዘይተማእኸለ ምሕደራ ማለት እንታይ ማለት እዩ ኣብ ቤተ ክርስቲያን ዘለዎ ኣዎንታዊ እጃም ኣለዎ ዶ ይብሉን ኣለዎ ተይልና ተዘለዎ ከመይ ጌርና ንጠቐመሉ እቲ ጉድኣት ከዓ ከመይ ጌርና ነወግዶ ዝብል ዓብይ መነጋገሪ ዛዕባ እዩ እሱውን ኣብ ቤተ ክርስቲያን ሕዚ ዓብይ ቻሌንጅ ዘሎ ማለት እዩ እቲ ጽንዓታዊ ጽሑፍ ዘቕረቡን ቶም ሊቃውንትን ከም ተነጋገርሉ ዝተማእኸለ ምሕደራ ስለ ዘይብልና ኣብ ሓደ ኣጥቢያ ዘሎ ቤተ ክርስቲያን ዘለዎ ኣታውን ኣብ ገጠር ዘላ ቤተ ክርስቲያን ዘለዎ ኣታውን ብሱር ናይ ሓደ ትካል ደና ብሓደ ትካል ደን ዝምርሓ ኣብ ሓደ ቤተ ክርስቲያን ዘለዎ ኣገልገልትን ኣብ ካልእ ቦታ ዘለዎ ኣገልገልትን من نصصار ኣብ ዘይትኽእለሉ ብርኪ ዘሎ ኣብ ካል ቤተ ክርስቲያን ዘላ ኣገልግሎት ትፍጽመሉ ንዋየ ቅድሳት ዝሰኣነት ኣብ ካል ቦታ ዘላ ከዓ ንዋየ ቅድሳት ኣይኮነን ኣገልገልቲ ልዕሊ ዓቕሚ ዝኾኑሉ ንኣብነት 7 መዓልታት ኣለውና 10 ሰባት ግን ኣለዉ ኣብ ሰሙን እውን ኣይወጽሖምን ማለት እዩ ስለዚህ እዚ ዝተማእኸለ ተዝኾን ነይሩ ከም ዝዶ ምኾንና ነይርና እዚ ናብ ዝተማእኸለ መጽኡ ምሕደራዊ ሓድነት ዝተማእኸለ ማለት እዩ ተዝኾን ነይሩ እንታይ ዓይነት ጥቕሚ መሃልየ ነይሩ ስለዚህ ኣብዚ ናይ ሊቃውንቲ እጃም እንታይ እዩ ዝብል ዘን ሰለስተ መነጋገር ዛዕባታት ኣብዚኦም ተነጋጊሮም ከዓ ከም ተፍቲ ናይ መወዳእታ ናይ ቅዋም መግለጽ ኢሎም ዘውጽእዎ
كم تزتجلس درجة 14 أم بقصري بناتي رديت درجة 5 زخونو عبيت نجارات أو 5 عبيت نجارات كنت على لزخولو زموسلو جن خعال نصهم بديتيل 14 تزجوروا مالتي تناي مجمرة كم تصنعات ويصحف زقاربون زتناجرلون إقبتها منتي قدم قلت خمس نجارها كريستوس نجارة مريم زيوم أم نجارة هايمانوس ذات أنتونو زبول خلو إقبتها منت مستاريخ وين تتحيزو أو إقبتها منت كود أزخولو نجارات اللو سو إقبتها منت كأن هيلك أو أنت قداي نايمان ما يكونن هذه أبتفلالي بوتا بالتفلالي ملك كم نريو كله يملكتني يبلمو زملك مملكات صقم يقولون ግን ነቲ ይምልከተን ዝብሎ ነገር ከዓ ብቁዕ ነገር ኣለዎ ዶ ክትብል ከለኻ ካልእ ጉዳይ ስለዚ መን እዩ እዚ ቅበተ እምነት ዝክሰርሕ ዘሎ ሓደ ኣብኡ ክካተቱ ዝኽእሉ እዮም ትካላይ ምስ ስርዓተ ክህነትን ምንኩስናን ዝተተሓዘ እዩ እንታይ ከተማታትና ብመነኮሳት ተጠለቕሊቐን ከተማ ናይ መነኩሴ ድያ ናይ ገዳማውያን ድያ እዚ ችግር ኣሎ እንድሕር ኢሎም ኮይኖም ዘን ገዳማት ካብ ገዳማት ወፂኦም ኣብ ከተማ ንሪኦም መነኮሳት بتخكل أبي ناي قدام منكوسيهم أي ناي قدام يمنكسنا هيوم باي ناي سنسلت ناي منكسنا سنسلت زموسيهم كفلك خلالو تزفل نيرو أب كتما خوينهم منكوسات كيخون منكوسات ينزلوا ونمكسر مشوا خناتات فترة لنا حزقن أي ناي بيت كريستيان منكسي أي ناي أمثالي ويخاص يقولوا منكسي كمثل دليل ناي منكسنا خدان استخدنا مني أين فليون النفليل من قد كفتر اللوي اتزنبره زترسع زمسل السرارحه هم يغيرنا ناب تخكلኛ السرارحه نمصو كهنت حوارياዊነቱ አንተው ያፍትሽከል ከሎ حوارياዊነት ማለት ስልጣነ ክህነቱ ጥራህ አይኮነን حوارياዊት ቤተክርስቲያን ክንብል ከለና ሙሱ ተታሒዙ ናይ መጻሕፍቲ አረዳድአን አተረጓጉማን حوارياዊነቱ ወኒ እዚ ኸዓን ክህነት ተዋሃቢ በዋናነት ከሙልቀሰብ መጻሕፍቲ ምርዳእ ንኹሉ ኦርቶዶክሳዊ ዝተገበአዩ متنتانن نزاي أمن ويكعن أمينهم ون كصنعن زقبهم عكالات عن نايم مهار حلفنا زلوا سرعتها كنت كابدك وناك ساب بس نازلوا سرعتها كنا زلوا بيت من قد دس بتهاري من قد حلفته وينو هايمانوتو نايم جلاس هايمانوتو نايم رداء آمنتنا بتخكلنيا رتقت القناة أرثوذكساوي سبعنا ويكع أمنت نايم ممسح حيلك اللي كلهم كانت ناقن خموديهم سلازي تشمت راح يكونن شمتن مسوت تحيز مشمت تحيز كموس أزخولو سنة مقبارن فلتاتن ون تخرج خجبر اللو مالتي قدس باولوس حفهم نجرات اللو حدا دياقون تايك مثل اللو حدا كاهن تايك مثل اللو حدا إبسقوبوس تايك مثل اللو هم بحدش نفطر نجري هون جن السون هاي جبر خمس نعم مريت خمس أفتح نجستون استجلس أفتح نجست نتوم ناي سينودوس مسحفتن مسحف قدس مسرت جيرو أفتح نجست تزرزرة بأنت دياقون بأنت كاهن بأنت إبسقوبوس ناله بحافش عقاب بأنت زباويان زبلون اللو ناي فتح نجست سلازي أبزي سين هاب جبر خمي جيرنا نمسو إذا عن هاب جبر ناي ممسا فتح نجست ترد مسحفتي زمرمرة إيه ناب جبر كم صاص خير زيهم خال توم ليك أونتي توم تأكلهم زرنا يوم ليك أونتيهم سلازي أبزاد هو من نجارو بتعم عبي جباتي سالساي أتقال أوالد مسحفتن ناي عندمتا ويكع ناي ترقامي نقول مسحفت نون زادها أوالد مسحفت بعلوان أمانين بيت كريستيان مخانا فلتي جن ناي بيت كريستيان مخانم تحالفوا له من قد جن ناي بيت كريستيان زبل ديو إيتي ميت نايرو مالتي توساني زدلي نجار توساني زدلي نجار ناي بيت كريستيان يوم أوالد مسحفتي ناي مانم ما يخوني ناي مانم زي مخانم جن النار رجاج صل من قد حز أمريت اللودو بيجبوت اللودو بيت كريستيان زي حتى موتهم بيت كريستيان زيت بلوم قالات تقيمهم بجلسات بقول حتمت سلز حتمو حدا قدلي نزخونا أكل زم قاش الشمسيلهم زي حتمو أكلات اللو سلزي أوالد مسحفتنا تايم سلو مانيكتات اللهم بابا يحلفوا أوالد مسحفتنا سروات زيتيو أكلات والكسبات يكون حتمتات بخمين قص أزرهم يتقول أوالد مسحفتنا تخكل يوم تخكل النتهم حل يوم نكخدو جن تاين جبار بخمين نكتات اللهم استجلس أنا جرون الله اليوم كم قال كده أنزعته يقول نجار الله بناء إثيوبيا أرثوذكس بيتكسيان حتمت زي حالفان بلك أنتو بقى زي حالفان نخينت كم حدا مفتحيز أنا إحنا خنرأينا بعلو نمدر خو نمريت خوارد نبجبر حزين صباح خنفص ما نخل دوك هالي تشالنجي كن عم يوصاني بناء بيتكسيان أرثوذكس بيتكسيان أفلت أصحابه بيت حتمتن بلك أنتو بقى زي حالفة زي متقام بو زي حلفو سلا زخونو سرواصا اتيوم
ቤተ ክርስቲያን ዘይትብሎ አዋል መጽሐፍታ ከም ዝበለቶ ገይራ ኩሉ ግዜ እናተኸሰሰት ስለ ዝኾነት በዚ መንገዲ ክሰምዓ ዚና ንኸዲ ክሰምዓ ዚና በዚ ክንቅጽል ስለዚ ኣብ አንድምታውን ተኸይና ስፔሲፊክሊ ለልዕልዎ ኣሎ ሓደ ቃላት ኣለው ንዝኾነ አካል ዘውግዙ ዝመስሉ ምናልባት እቲ አንድምታ ንሱ ኣብ ዝተጻሕፈሉ ግዜ ትክክል ዝኾኑ حزب زلوا ودعاء خناتات جن من البات نزخون أكل زنقفو ويزن أسو زموسل كيهليو ترقامي وحليو أبقى على زلوا نجرجن حقفاي نخل حقفاي كون نخل حقفاي كون أبقى على تينا نبزلنا ترقام متخكليو حساو تخكليو جن شعوب زنبرة ودعاء خناتات زتصحفة من البات أب حز زلوا سنة لبونان نبارة خناتات جن نخل زي جز كون سلازخل عندهم تأو كم زلوا خوين جن أفتهم على زلوا نخلو زكاة بزخوانا قالات كرأيو عندهم تايد لينا نيكونن عندهم تايد لينا عندهم تاناتنا جن بليكاونت ترأيهم قاع نخلو أرثوذكساوين نخلو قانقاتنا جاري نخلو بهرسب بمعارض قبول غيرنا خنقروا كنخلل طاق مقالات طاق مقالاتنا نمانم طعم كون خللو طعم كون خللو زي حدا كم سالساي بوزحات عندهم تا أوالد يلوم نوينهم زقربوهم جن بحفش عم مصحف تكرر يزخول اليوم من البات رابعي أمنت مرت بيتي زمن الكاونت زي مزموز كلهم كاب أمنتن كاب مسكر زوها ولهم جوا أي بيتاتن يوم زموز صباح كم زي زولو الكاونت كنركب ندخل بزوم أمنت مرت بيتاتي أمنت مرت بيتات حزل له وخناتات جن كم زي زومسلو الكاونت كوزو بزخول له عقم ديو بوزح زقول لهم نجار ديلن أقربوته يقول لهم مندو بيجته يقول لهم مندو ممهرك فلا يقول لهم مندو سلازي ليك أونتي نايبي تكستيان طبقات تخوينهم ليك أونتي زفوري ولهم بوتاتات وانت خرط كراخ ولهم زد اليوم بيجتك مدبر لهم كخيل له زد اليوم نايسب حيلك مدبر لهم كخيل له كمت ناي قدم زنبر ناي عملت توفيتو كم زلو خوينو حازقن من البات بأنت سمع لماريامي لهم نمشد درار زي رخو تخوينهم بمنتاينا كنصنحهم نخيل مكنياتو زملك أونت لما أنت أكيوم زلو صباح نعوم زتكو نرخو لهم بوتاتا سلازخون حدا عبي تخرج زرخبن بتعمي مسارتاوي نغرني منا كنوسدو زغبنا ناي موداتا من البات كمتي اب علامه اون استغلصه اب تفلالي محبراوي ميدياتات اب بيت كريستياننا زبوصحو زلو አሉታዊ ዝኾኑ ጽልዋታት አሉታዊ ዝኾኑ ነቀፈታታዊ ዝተጋገዩ አስተምሮታት ናይ ቤተ ክርስቲያን ዘይኾኑ ግን ከዓ ናይ ቤተ ክርስቲያን ከም ዝኾኑ እሞ ከዓ ናይ ቤተ ክርስቲያን አካላቲና ንብሉ ዝብሉ ዝመሓላለፉ ዘለው ዝተጋገዩ ዝኾኑ አስተምሮታት ሚዲያ ተኮር ሚዲያና ብምንታይ መልክዕ እዩ ናብ ህዝብ ቀርብ ዘለው ኣብ ሚዲያ ንቤተ ክርስቲያን ዝቀርብ ዘሎ ዘይግቡእ ነቀፌታ ሚዲያታትና ከመይ ገይሮም ክትወክሉ ኣለዎም ከመይ ገይሮም ግብረ መልስ ክህቡ ዘለዎም من يخبر ملسك زلوا أبزي زعبازي نايل كاونت إجام تايك مسللو زبل تمايايتهم بوانا النت أو زيهم عبيت مسارات هاي نجارات زاد هبة إننا كم تزور نايو لكاونت ناينيك على كاونت بيتكسان كم زحلة حزون يمل ختناي بيتكسان نك نحل عنا إلهم تأكل لكاونت أبزي عبيت نجارات زاد هوي مثلا سنة ممهر صبوات حسابات يوم تلا إلهم كوران تخاتلتنا تكاتل وزلهم كم هابر قدوسان ميديا زفنولكم مدى وقتها قداينا أيو أمناي لومي وقتها قداينا قوائي ذكرنيك أبزبل كم ميازيا إسراق ساو إسران قلتن استخايد قوائي انتاي نقرات تلاعيلهم كمون انتاي نقرات كنقص على تسفى نقورو اللزبل إنا مس عدومات ممهرانا نزات زلنا حزون كساب مزازمي مدبنا حيوركمنا نخص أنحو بخبرنا قدم أوزي نالات كنوف سخوز قبلنا إلى زحاسوك وانتايو وطم استلعلو مزرار وزعواتات كمون زغارو مصنعاتها وصحفات اللو أما جارشان دقنا ليك أونتي كم قوائي قال زاتو وملو في الله حدا روعات حموش زخونو قالنا أتو بزول استقلصو حسابات اللو كالين دقنا ناي قدوس سينودوس وسانة زل اليوم من دقنا نفلت وسانة نخوهاوم نقرب لهم كعز قرب وملو أما جرشاون كم وسان عندنا زيلنا تسمع معنا لنا يلوم كعا كم وسان زعرفوهم نقطات كلها يلوم نلات نصير نموال تاين نجاراتنا وزياتهم تملكيتنا زبل تتنال صبغي مثلني ما مرابطهم
صبو حزي توم بحافشة خم تقوى بزرزر لوصو توم ناي أقوام مجلسي بالوصو التوها والسنتات ناي تقوى ناي ميت ناي مجرشة مأسري والسنتات اللو قدم بزرزر قبرش لقرأهم مالتي قال يوم يعني أبصرحون للو يوم نعمت بقوة من الزوريا نجر كريستوس نجر مريم كهنة ممكن سميت وها لملكات ناي أبنة مرتبطات لملكات ناي مسحفتي عرتوت لملكات تحوارياوي استمهرو قدس بيت كريستيان تقبل استمهرو نكن حلي نقصالون السولك نجبر قالنا أتي لبل هم بحدش قالنا تاي خوني ويوتو ناتجوا متقلل بمخان ويو همو تواهيلون با قدم حزون لا صار حلو لماسو حزون يصار حلو للو لكم زامرتون يفريلو للو أبب للو لنور اللو لصار حلو للو يوتو ناتي لتجلس عقل قلوت يعني نقصلو بلبل لقلت يمثلني معناته حد شيء خوني كابلم عن تجميرنا ناي بيت كريستيان ناي نجر كريستوس نجر مريم استمروا لكن فتصم بلبل يخوني ولا تقوى إلهم عنتي يخون كافت تجوار سوء يوم وزيوم نفسي لا صرحوا يوم نيروم تناي قوة أمنة الملكات سلازو زيوم أو تجوار ون لنورو حزون أو تجوار للو من علوات لذي زمن زي بالمتن لذي زمن زي تبصح بالجبر لم مؤمن نون بالبصح مجدي زمانو بزطلو مجدي قانينا نمسئنا لبل جلاسو كون كخلي بيت مالي لنبره حزون لله صحون نقص لغلغلتهم الى الوسد تو خلاي خم كم مجلس حلفون بدهم بكسرحلو نيو ليفل على الميديا لملكت لتوهاب وسانه بسرون ناي لكاونت بيت كريستيان افت ميديا للوم تساتفو تايو لمثل بتحل وجن تو مؤمن فلايفت ناي من اسينا كتماتات بانصاراوي بزو عيت كتماتات بلبل مجلس مس تكنولوجي اتقاقمات تححيزو او وشتلولو مؤمن ناي تكنولوجي تتكاميو አፍቶ ማህበራዊ ሚዲያ አዩኒዮ ስለዚህ በአብዛኛው መስኡል ለው እንደገና ክትቆጻጸሮም ላይ ተخእል ናይ ሚዲያ ፈተናታት እዮም ነው ቤተክርስቲያን እስኻ ዕረፍ ወይም ተጠውብሎ ትብሎ ላይ ተخእል ካብ ቁጽጽር ወጻይ ልኾነ ይልካ ከም አውደ ምህረት ከም ሓደ አውደ ምህረት ወይ ናይ ሰንበት ትምህርት ቤት መርሃ ግብሪ ወይ ናይ ምእመናን ጽዋ መርሃ ግብሪ በሓደ ንስሃቦ ባርኾት ለምራህ አይኾነይ ለተበታተነ እዩ ኣብ ሓደ አውደ ምህረት ለመጽ መንኳስ ትግምት ተخሊኻ ተቆጻጸሮ ለተخሊኻ ኣብዙ ናይ ማህበራዊ ሚዲያ ሎ ፕላትፎርም ግን من تأيو هم أيو ولا أرثوذكس أو خوين لا رديتو عدميو تمرت درجة أو من ما يتفولتي عزي حدثهم مؤمنان هم يتساتفوا أم كون كخلني هو من بهم يملس نايليك أو أنت تساتفوها هم يكون كخلني هو خم توقع مهم هم تكالن دجنا بيت كريستيان أفتح محاورة ميديا للوا تساتفوا تأيك مسلول بلينك أو أنت درجة كرر إلى جبويو معناته للعال حتوس لابنت لا أبايتها لابلو نجار نحرمزينا أهدس كده عن للعالس المجاوي هدس أجاله كتيجية بالتخليخ ليك أنت لبلو مونس سلا الخون أبو لي كده عن للعال مجاوي بلو أجاله كتيجية بالتخليخ ده زملكاتهم مالتي أما حوارو ميديا للعالس عايز كذا أقول دايزيا أبنا يبيت كريستيان أو زي ميديا زخيدة كرئية ليفل بقو درجة إننا دوي بو درجة نينا دو بتلفزيون ولا خلت ميدياتات النيونا أنا أعرف بسام ميديا ناي تبي أرتروكس تهرب بيت كريستيان تلفزيون هذا تم أويدنا للو ميدياتات بو درجة أنكرهم لوصو اليوم أو حدا يوتيوب أو حدا فيسبوك و تيك توك
لرأيو لسمعو نفاقي كياو زمنا يخلت لنا بيت كريستيان ميدياتات اتي سيرش غيره ذات مرتزي كغنيا ايلوس لغنيلو ادلني هذا خلاي تم حراوي ميديا لولو كطيقوم لخل ليقاونت نيو ودو لبل نيو لساتفو ممران جماروتات نيو ግን خم بيت كريستياننا خم ليقاونت غواي ግን كحسو للغبا እዩ ኢለ حسب كم مصحفتي يناسيكو منات حزي بمصحفتي بتونو لنورو سروازات بقال لمصاب بقال بمصحف لمصاب بمصحف لا مولسو مصيام حق بميديا لمصاب بميديا ملس قدني سو يحكيتنا بيتكريستياننا تاريخ لنغرنا بقال لمصاب نفاقي بقال يملسو ونيرا بصحف لمصاب نفاقي بصحف يملسو ونيرا ስለዚህ አብ ዘመንና በሚዲያ ለመጽ ንፋቂ ነው በሚዲያ ከመልሶ ወግድኝ ለተመናው ተግኒየሉ ቦታ ማለት ይና እሱ ተበጽሐ ኮኒ ወይ ላይ ሐስ ካው ኻልኦት ለአብነት ትጉባኤ በቀጻልነት ክህልዎ خذ لي تساتفو قصالي كساتفو ليقاونت غواي خمت الفلت بناي بيتكريستيان تمرت مسرت لتوم لو غدلتات اصريو ازي حوارياو يو زي حوارياو يخونه ازي بيتكريستياناو يو زي بيتكريستياناو يخونه يلوم يفولي وسانه لاو قديس نودس يوم لحلف ስለቶም ላው ቅዱስ ሲኖዶስ ውሳኔ ለልዮም ለተመሐላለፉ እንደገና بلاي ليقاونت بيتكريستيان نقصل سلالي نخال توقعت امنت كحلي سلالي خال بليقاونت بقدوس سينودس درجه كوسنو لمرحو التمرحو اجندات እንደገና بغزيو يا وساني كرخوني اوم للحساب ምናልባት خم ليقاونت تمريصوم صنعات غيرهم መልስ ከቀርቡሎም ለተዋሃሉ አብ ዘመንና ለተላዓሉና بالتفلالي መንገድ ለዝጓይ ይዙን ምክንያት ለሆኑ ለተላዓሉ አብ ነገረ ክርስቶስ አብ ነገረ ማርያም ለተላዓሉ አጀንዳታት ነው በየሚዲያው ለፍለጡ እሳተሙን ይحደር ክባሃሉ ላይ ይخሉ ነገራት ይሁን ማን مستفى መልስክ ትበላይ ተخلي ያው ለድሕሪት ተመልስና ላውነትኮ ናይ አሪዮስ ትልተለናስ تصويعو تطيقو ያው ምእመናን ይختل ስለለነበረ የምህርውን ስለለነበረ በትሽዑ ጊዜ ያው አቦነቱውን ስለለነበረ መምህርነቱውን ስለለነበረ የምህር ስለለነበረ ተጸውዑ ተጠይቁ ያው ክምለስ ስለላይ ኻለ በውግዘት ተፈሊ ስለዚህ አፍትሽዑ አሪዮስ ክختل ለነበረ በስሕተት رديت ክختل ለነበረ ምእመን አትሪፎሞ ማለት ቶም ሊቃውንቲ لكعخمو أبز جزء زون للتعالو ناي بيت كريستيان اللي يخونو تمرتات بليك أو انت درجة ملس تواهيوهم منان ناي محلاو سرحتاتون جزء اللي يوهاوهم سرحتات يوم اللي حسوا كفتو مجلس التلعال سناي ممرت وبعض حسابات يمتلعلم فلتهم زارو ناي قوة مجلسات فيليب بيلكا نتي أمان كلها مجلس الله يسلز خونه أيو أما جرشة نرعلو قداي كلون أي أو ستحيزو نراد جواينك خنذكرن كلنا أو 325 عمت مرات استخايد أيو تي جزء تقصيرنا يبقى خبابي حدش حن شو عتميتن عمتاتي يقصي سلازد دحر حدش حن شو عتميتن يعني جواي تذكره ذكرني نيكا بزول سيام يتخايدو ببيت كريستياننا حافشاوي استخايل جواي مالتي مالت عاوز خاء اتهم زرقنا يوم كم لا يسمح له في بليك او انتي بوسان يكون نغصالي بوسان خرئيو ورحي جنبتون نامس اسلا زخونه ركب كانت ወይ ድማ ቅዱስ ናይ ቅዱስ ሲኖዶስ ጉባኤ ዝጽበዩ ጉዳያት ኩላ ከም ዘለው ናተላዓሉ ነይሮም ምናልባት ግን ካፍቶም ዝተላዓሉ ጉዳያት ተመርኩዝና ከምኡን ጉባኤ ናይቲ ጉባኤ መንፈስ ተረዲና እንታይ ረብሓታት ረኺብና እንብል حفش انتين تقيمنا مالات زي كحر حقታት አለው እፎይ እንለሎም ጉዳያት ዝረኸውና አሎም አለው ሳቶም ተዝግለጹ በኻልአይ ደረጃ ንቀጻል እንታይ ንጽበ ፍላይ ካፍቲ ዝተወሰነ ውሳነ ካፍቲ ንቀጻሉን እንጽበ ውሳነ እንታይ ነገራት خنጽበን ንኽእል ዝብል ተዝላዓል ኣብ መጨረሻ መምህር ገብረ እሺ ክብረት ያበለይ ምናልባት كم تستبهله نكيا كابز قبل لي شان شو عتمتنا كاي غيرلو زي باسم درجه ذكر نكيا زبل الى ازامن ምክንያቱም በፍላይ ቅድሚ ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተክርስቲያን ከመዋቅር ሲኖዶስ መህላዩ
ሃገራዊ ጉባኤታት ነይሮም እዮም ኣብ ቤተክርስቲያን ዘጋጥሙ ናይ ከምዚ ዓይነት ዘካትዑ ነገራት እውን ፍጻመ ክረኽቡ ዝኽኣሉ ሃገራዊ ጉባኤታት ግን እዚ ስያሜኡ ዝወሰደ ናይ ኒቅያ ዝክረ ኒቅያ ኢሉ ስያሜኡ ዝወሰደ ዳንበር ናይ መጀመርያ ከም ዝኾነ እውን ከይንወስድ ኣነ ይሰግም ምክንያቱም ጉባኤታት ነይሮምና እዮም ብዙሓት ጉባኤታት ነይሮም ብፍላይ ቅድሚ ናይ በዓላ መዋቅራዊ ዝኾነ ሲኖዶስ ቅድሚ ምህላዩ ዝነበሩ ጉባኤታት ስለ ዝነበሩ ምናልባት ዝክረ ኒቅያ እውን ካብ ኒቅያ ዝፈልዩ ሓደ ንሱ እዩ ኣብ ኒቅያ ዝተገበረ ጉባኤ ባዕሎም ሊቃውንቲ ባዕሎም ሊቃነ ጳጳሳት ባዕሎም ሓሳብ ኣምፂኦም ባዕሎም ተነጋጊሮም ባዕሎም ውሳኔ ዘሕልፉ እዮም ክሳው ግዜ ዝበፅሑ እዮም ስለዚ ታይ ማለት እዩ ሙሉእ ናይ ምፍጻም ሓላፊነት ዘለዎ ሙሉእ ናይ ምፍጻም ሓላፊነት ዘለዎም ኣካላት ዝተሳተፉሉ እዩ ኣብ ዘሎ ግን ያው ዝክረውን ስለ ዝኾነ ዘኪሩ ናቦታትና መሲልና ኢና ጉባኤ ክንገብር ዝብል እዩ ግን ናይ ኣፈጻጽማ ውስንነት ግን ኣሎ እሰን ውስንነት ታይ ገይሩውን ኣሎ ናብ ቅዱስ ሲኖዶስ መሪሕውን ኣሎ እተን ክገብረን ዝኽእል ከም ጉባኤ ከም ሊቃውንቲ ክፍጽምዎን ዝኽእሉ ነገራት ከዓ እዚአን ክንፍጽም ኢና ይብሉ ኣለዉ ንኣብነት አንተው ይዘልዓናዮ ማለት እዩ ብናይ ቤተክርስቲያን ተቋም ዝኾነ መሐተሚ ቤት ዘይሓለፈ ኣይንጥቀምን ሊቃውንቲ ጉባኤ ዘይመርመሮ መጽሓፍ ኣይንጥቀምን እዚ ውሳኔ ናብ ሲኖዶስ እውን ትመርሖ ኣይኮን ከምዚ ዝበሉ ዓይነት ነገራት ኣለዉ እዚ ክንፍጽም ኢና ናብ ቅዱስ ሲኖዶስ ዝመርሕዎም ነገራት ከዓ ታዮም ካብዚ ዝጎደሉ ማለት እዩ እሶም ክፍጽምዎም ዘይኽእሉ ናይ ስልጣናዊ ቀደም ሰዓብ ደኹን ብሎ ከምኡ ዓይነት ዘለዎ ስለዚ ቅዱስ ሲኖዶስ ካብ ሊቃውንቲ ተቐቢሉ ክፍጽሞም ዝግብኦም ከዓ ናብ ቅዱስ ሲኖዶስ መሪሖም ኣለዉ ማለት እዩ ሓደ ኣፈላላዮም ንሱ ስለ ዝኾነ ታይ ረቢሕና ደኣ ምናልባት እውን ሓደ ታይ ይብል እንድሕር ውሳኔ ዘይሕልፉ ኮይኖም ኣብ ኣስተምህሮ ችግር ዘለዎም ኣካላት ችግር ኣለዎም ጥራሕ ዝብል ተኮይኖም ችግር ኣለዎም ማ ንሕና እውን ንብል ደለና ውሳኔ እንድሕር ዘይሕልፉ ደኣ ንውሳኔ ምምራሕ ግን ናይ ሊቃውንቲ ኣነ ምናልባት ብዝተማርኽዎ ገለ ፍልጠት ተደሪኸ እዚ ደኸመይ ገይሩ ኣብ ቤተክርስቲያንና እኳ ኣይትብሎን ገለ ክብል ይኽእል እዩ ንሶም ግን ምስ መጻሕፍቲ ኣመሳኪሮም ንድሕሪት ከይዶም ሕዚ ናይ ቤተክርስቲያን ሊቃውንቲ ዝገብርዎ ሓደ ነገር እንታይ እዩ ኣብዚ ዛዕባ እዚ ኣብዚ ዝተልዓለ ጉዳይ 300 እንታይ ኢሎም ኣብዚ ናይ ዓለም ለኸ ጉባኤያት ዝነበሩ እነ አትናቴዎስ እነ ቄርሎስ እነ ዲዮስቆሮስ እንታይ ኢሎም ስለዚ ከምዚኦም ዝውልኻ ኢሎም መልሲ ይህቡሞ ትውሳነ ከዓ ቅዱስ ሲኖዶስ ይሆን ኣሎ ማለት እዩ ስለዚ ሓደ ረብሓኡ እንታይ እዩ ኣብ ነገረ ሃይማኖታዊ ጉዳያት ናይ ቤተክርስቲያንና ሊቃውንታ ክሳተፍ ጀሚራላ ማለት እዩ ሊቃውንቲ ናብ ውሳኔ ወሃብነት ይመጹ ኣለዉ ዝምልከቶም ኣካላት ናብ ውሳኔ ወሃብነት ናይ ነገራት ናብ ምግላጽ ይመጹ ኣለዉ ሓደ ረብሓኡ ንሱ እዩ ካልኣይ ኣብ ዝተፈላለዩ ቦታ ዘለዉ ሊቃውንቲ ምርኻዎም ባዕሉ ተራኺቦም ክወስድዎም ዝኽእሉ ናይ ባዕሎም ገዛዕዮታት ስለ ዘለዉ ዓብዪ ረብሓ ረኺብና ኢለ እየ ዝኣምን ምስኡ ተታሒዙ ንቅዱስ ሲኖዶስ ዝሃብዎ እታወት እውን ቀሊል ኣይኮነን ምናልባት እዚ ኣልዒልና ክንሓልፍ ኣለና መብዛሕትኡ ግዜ ናይ ቅዱስ ሲኖዶስ ጉባኤ ብዝመጽእ ሁሉ ኦርቶዶክሳዊ ይጭነቂ ታይ ይውስኑ ይኾኑ ኣብዛ ዓበይቲ ዛዕባታት ይጸንሑና እሞ እቶም ዓበይቲ ዛዕባታት ታይ ውሳኔ ይረኽቡ ይኾኑ ትጽቢት ንገብር እሞ ምናልባት ትውሳኔ ግን ትጽቢት ካብ ዝገበርና ይወፃ ይኾን ኣብ ውልቀ ሰብ ዘደረኸ ኣብ ምሕደራ ዝተደረኸ ገለ ይኾን ስለዚ ሊቃውንቲ ሂቦም ኣሎ ማለት እዩ ኣብ ነገረ ሃይማኖት ቅዱስ ሲኖዶስ እዚአን ውሳኔ ክበልና ኢሎም ተማህፂኖም ኣለዎ ማለት እዩ እዚ ንህፅንታ እዚ ዓብዪ ረብሓ እዩ ዘለዎ ቅዱስ ሲኖዶስ እውን ሊቃውንቲ ብዘልዓልዎ ደረጃ ኣጀንዳ ከልዕል ወይ ዛዕባ ክገብር ከም ደቂ ቤተክርስቲያን ኣቦታትና እዚአን ኣብ ቤተክርስቲያንና ዕንቅፋት ዝኾና ናይ ኣስተምህሮ ችግር ዘለዎን ስለ ዝኾና ውሳኔ ሃብሉና እታወት ይኾን ኣሎ ስለዚ እዚ እታወት ዝምርካቡ ባዕሉ ዓብዪ ጥቕሚ ኣለዎ ማለት ስለዚ ሊቃውንቲ ኣብቲ ዝምልከቶም ቦታ ንረኽቦም ኣለና ማለት ስለዚ ቀኖና ዶግማ ስርዓት ናይ ቤተክርስቲያን ሊቃውንቲ መርሚሮም ውሳኔ ንዝህብ ኣካል ናይ መሃብ ዕድል እውን ንረክብ ኣለና ማለት እዩ ስለዚ ከምኡ መዋቕራዊ እንድዩ ነቲ ኣብ ልዕሊኻ ዘሎ መዋቕር ግን ኣጀንዳ ክትቦ ከለኻ ዝርአየለይ ክትቦ ከለኻ ብኡ ልክዕ ክርኢ ናይ ምግባር ዕድል እውን ረኺብና ኣለና ማለት እዩ ምናልባት ኣብ ቀጻሊ እንታይ ክኾን ንጽበ ክቕጽል ንጽበ ኣብ ክንደይ ግዜ ያው ክነጋገርሉ ኢና ተስፋ ንገብር ክቕጽል ግን ዓብዪ ተስፋ ናይ ክቕጽል ከሎ ግን ምናልባት ንሕና እውን ከም ደቂ ቤተክርስቲያን ማንም ሰብ እውን ክብሎ ዝኽእል እዚ ናይ ሊቃውንቲ ጉባኤ ስያሜ ናይ ሊቃውንቲ ጉባኤ ዝተሳተፉ ግን ናይ እምነት መምህራን ጥራሕ እዩ ኣነ ሊቃውንቲ ንዕኦም ጥራሕ ዝምልከት ኢለ ኣይኣምንን ኣብ ናይ ቤተክርስቲያንና ናይ ኮሌጃትን ዩኒቨርሲታትን ዘለው ሊቃውንቲ እውን ክካተት ኣለዎም ብኣብነት ሓሊፎም
ኣመስኪሮም ኣብ ዩኒቨርሲቲታትን ኣብ ናይ ቤተክርስትያን ዩኒቨርሲቲታት የዝብሉ ዘለኹ ኣብ ዩኒቨርሲቲ ኣብ ቅድስት ስላሴ ዘለዉ ኣብ ተፈላለዩ ኮሌጃት ዘለዉ ኣካላት እውን ክሳተፉ ንሱ ጥራሕ ኣይኮነን ብኣብነት ሓሊፎም ናይ ቤተክርስትያን ኣስተምህሮ ጠንቂቆም ግን ከዓ ፖሊሲ ከውፁ ኣብ ዝኽእሉ ኣካላት ከዓ ተቋማ ወይ ትካላት እውን ዘለዉ ናይ ቤተክርስትያን ሊቃውንቲ ኣለዉ እንታይ ማለት እዩ ቤተክርስትያን ከም ትቅድም ኢልና ዘልዕናዮ ዕቅበተ እምነት ክበሃል ከሎ ብዙሕ መዳይ ዝድህስስ እዩ ስለዚ ናይ ዓለም ናይ ኣህጉር ናይ ሃገር ፖሊሲታት ናበይ የምርሑ ኣለዉ ግብኣት ዝህቡ እውን ኣብ ዝተፈላለዩ ናይ መንግስታዊ ይኹን ኢ መንግስታዊ ዝኾኑ ትካላት ዘለዉ ግን ሊቃውንቲ ዝኾኑ ብጉባኤ ቤት ዝሓለፉ ኣካላት እውን ተዘሳትፍ ናይ ዓለም ለኻዊ ኣህጉራዊ ሃገራዊ ፖሊሲታት ንቤተክርስትያን ብጣዕሚ እዮም ዝፀልዋ ብጣዕሚ ማለት እዩ ስለዚ እዚ ጉዳይ እዚ እውን ኣድሬስ ክገብሩ ዝኽእሉ ወይ ከጨብጡ ዝኽእሉ ሓሳብ ከፍልቑ ዝኽእሉ ሓሳብ ከካፍሉ ዝኽእሉ ኣካላት እውን ተዘሳተፉ ከዓ ደስ ይብለና ሙሱ ተታሒዙ ኣነ ምናልባት ኣብ ቀጻሊ ተስፋ ንገብሮ ክኾን ተዝኾን ኢለ ዝተስፈዎ ሓደ ነገር ታያሎ ምናልባት እቶም ዝድህሰሱ ዛዕባታት እውን እናሰፍሑ ዶ ይኸዱ እናሰፍሑ ተዝኸዱ ንመረፅ ንኣብነት ሕዚ ኣብ ነገር ሃይማኖት ጉዳይ ኣድሂቦም ክኾኑ ይኽእሉ እዮም ቀጻሊ ምናልባት ሓደ ርእሰ ጉዳይ እናበሉ ግን ኣብ ኩሉ ነገር ሃገራዊ ጉዳይ እውን ይምልከተና እዩ ያው ቤተክርስትያን ታቦት ሒዛ ናይ ሃገር ሉዓላውነት ተኽብር ሓላፍነት ዘለዋ እያ ስለዚ ቀጻሊ ካብ ምንታይ ነድህብ እናተባሃለ ኣብ ቀጻሊ እውን ዘይትድህስሶ ርእሰ ጉዳይ ከም ዘይህሊ እዞም ሊቃውንቲ ክእከብ ከለዉ ዘይድህስስዎ ርእሰ ጉዳይ ከም ዘይህሊ ተስፋ ንገብር ኣነ እሱ ተስፋ ይገብር ሳልሳይ ናይ መወዳእታን ተኣኪቦም ኣለዉ ናይ ቅዱስ ሲኖዶስ ውሳኔታት እውን ንሪኦም ብዙሓት ውሳኔታት ሕዚ ከም ደቂ ቤተክርስትያን ዝኾነ ውሳኔ ንፅበሞ ኮሚቴ ተቋቂሙ ትበሃል ተሎ በቃ እቲ ውሳኔ ፍሩሽ ኮይኑ ኣሎ ማለት እዩ ኣይፍፀምን ናብ ዝብል ትራውማ ዶ ክብሎ ናብኡ ንኣት ኣለና ይመስለኒ ብዙሕ ሰብ እውን ናብኡ ይኣት ኣሎ ስኢሉ ተድበስቢሱ ከይፍፀም ስለ ዝተደለየ ኮሚቴ ይርአዮ ይበሃል ኣሎ ናብ ዝብል ኣተሓሳስባ ይመፅእ ኣሎ ብዙሕ ኦርቶዶክሳዊ ኣነ ካብ ዝዕዘቦ ከይሽፈን የስግእ ሶ እንታይ ንፅበ ዝኾነ ነገር ንምፍፃም ኩሎም ሊቃውንቲ ኣይሳተፉን ኩሎም ናይ ሲኖዶስ ኣባላት ኣይሳተፉን እዚ ፍሉጥ እዩ ኩሉ ደቂ ቤተክርስትያን ኣይሳተፉን ዝኾነ ኣካል ኢኻ ኣሳይመንት ክወሃብ ከሎ ወይ ናይ ገዛዕዮ ክትቦ ከለኻ ወይ ኮሚቴ ዘሰኮል ኮሚቴ ክትዋቀር ከለኻ ግን ሓደ ኣብ ምንታይ ኢኻ ትኩር ክሳብ መዓዝ ውሳኔ ይወሃቡ ብዚ ናይ ኣፈፃፅማ ግምገማ ዘለዎ ተዝኾን ተስፋ ንገብር እዚ እውን ቀጻሊ ሕዚ ዝወሰድዎ ገዛዕዮ ክህሊ ሊቃውንቲ መርአያ ክኾኑ ኣብነታት ክኾኑ ንፅበ ዝወሰድዎም ገዛዕዮታት ኣብ ቀጻሊ ክራኸቡ ከለዉ እዚ ኮሚቴ ወሲዱ ነይሩ ከምዚ ዓይነት ውሳነታትን ፍፃመናታትን በፂሕና ኣለና ዝብል ንብዙሕ ናይ ቤተክርስትያንና መዋቅር እውን ኣብነት ክኾንና ተስፋ ይገብር ሰናይ መምህር ፅቡቃት ሓሳባት እዮም ተላዒሎም መምህር ሃብታሙ ዝኽወስኹና ምናልባት እቶም ዝተላዓሉ ናይ ኣስተምህራዊ ጉዳያት ኣለዉ ብፍላይ ወቕታዊ ዝኾኑ ኣብ ዶግማዊ ዝኾኑ ኣስተምህሮታት ዝተላዓሉ መንፍቕናታት ሓደ ስርዋፃት ኩላይ ከም ናይ ቃላት ኣጠቃቅማ ብብዙሕ መንገዲ ተዛትዮም እዮም እቶም ሊቃውንቲ ኩላይ ማለት እዩ እንዲያም ዝሃብዎ ፍቲ ናይ ቅዋም መግለፂ ከም ዝረአናዮ ናይ ድንግል ማርያም ብፅሒት እዞም ንጥቀመሎም ናይ ኣመላድነት ናይ ቤዛነት ካልኦት ዝብሉ ምስኣ ዝኸዱ ምስ ናይ ባዕላ ክብሪ ቅድስና ዝኸዱ ቃላት ንባዕሉ ከምቲ ኣብ ርቱዕ ዝኾነ ኣስተምህሮና ዘሎ ኣቦታትና ከም ዘምህርዎ ከም እንኣምንን ከም እንምህርን ቃል ንኣቶን ኢሎም እዮም እቲ ርቱዕ ዝኾነ ኣስተምህሮ ከም እንወስድ ዕርፍ ዘብል ወይ ድማ ንብዙሓት ሕቶ ዝተለዓለሎም ኣካላት እውን ደስ ዝብል ኣስተምህሮ ዝተዋሃበሉ ንቐጻሉን ብበዝሒ እንፅብየሉን እዩ ኢልና እናኣምኖ እዩ ማለት ኣብዚ ግን ከም ተወሳኺ እንታይ ረብሓ ረኺብና መምህር ገብረኣብ ካብ ዘይገለፅዎ ተልዕልዎት ሃሊ ቃውንቲ ብዚ ደረጃ ምርኻቦም ዓብዪ ረብሓ እዩ ምናልባት ዝተፈላለዩ ርእስታት መምህራይ ሃምዚ ኢልኒ ይብል እቲ ሓደ እውን ኣነ ለምህረኒ ሊቅ እውን ከምዚ ኢልኒ ይብል ቶም እዚ ኢሎም ልበሃል ኣለዉ ክልቲኦም ሊቃውንቲ ትመፁ ተለዉ እቶም ኣብ ታሕቲ ወሪዶም ኣብቲ ተምሃሪ ወይ ኣብቲ ምእመን ወሪዶም ኣፈላላይ ልመስል ልፈጥሩ መልሲ እዮም ዝኾኑ ምክንያቱ እቲ ሓደ ሊቅ እውን ከምዚ ይብል እዩ እቲ ሓደ ሊቅ ሃምዚ ኢልኒ ልብሉ ትመፁ ተለዉ ልዚ መፍትሒ እቶም ሊቃውንቲ ምርኻብ እዩ ስለዚ ቅድሚ ሕዚ እውን لنوح جزء لي تجبره
ምናልባት አብብ ከባቢኦም ልልዓሉ ጉዳያት አብብ ከባቢኦም ሁሉም ቶም ሊቃውንት ብብ ናባዕሎም ደቀ መዛሙርቲ የፍርዩ ለምእመናን ውን ከምህርቶ ኮይኖም የምህሩ እዩ ግን ከም ሓንቲ ቤተ ክርስቲያን ከም ደቀ ሓንቲ ቤተ ክርስቲያን ከም ሁሉም ደቀ ሐዋርያት ከም ምዃን ግን ተአኪቦም ኣብ ልልዓሉ ጉዳያት ሓዊሮም ዘትዮም ናይ መፍትሒ መገዲ ምቕማጥና አንፈት ምንጻር ዓብይ ረብሓ እዩ እፎይታውን እዩ እሱ ባዕሉ ፍጻሜ ይኾነ ይጅማሬ ውን ስለለኾነ ግን ዓብይ ረብሓ እዩ ኢለ ይሓስብ ሙሱ ታሒዙ ንቐጻልነቱ ታየድል ይልብል ኣነ ካብ ቅዱስ ሲኖዶስ ጀሚሩ ክሳብ ምእመናን ሊቃውንቲ ቦታ ንህብኒና ኢለ ይኣምን ቅዱስ ሲኖዶስ ብለይ ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ከቐጽላ ኣይኽእል ይልብል ቅዋም ክህሊ ክኽእል ነይዎ ብሲኖዶስ ደረጃ ሊቃውንቲ ከይሓዝኹ ዶግማ ቀኖና ስርዓት ትውፊት ታሪክ ቤተ ክርስቲያን ከቐጽላ ይኽእል ሊቃውንቲ ከይሓዝኹ ምእመናን ክሕዝ ኣይኽእል ሊቃውንቲ ከይሓዝኹ ጽሩያት ካህናትና መነኮሳት ከፍሪ ኣይኽእል ይልብል ክሕዝ ክኽእል ነይዎ ነዚ ካብ ቅዱስ ሲኖዶስ ጀሚሩ ክሳብ ምእመናን ለሎ ለሊቃውንተ ቤተ ክርስቲያን ንምእመናን ንምንታይ ለምጽ ለለኹ ልልዓሉ ሕቶታት መምህርና ምጥያቕ ሊቃውንት ምጥያቕ ክለምድ ክኽእል ነይዎ ብልመሰሎ ክምልስ ክኽእል ነይዎ ደስ ስለልወሎ ክምልስ ክኽእል ነይዎ ሊቃውንት ታይወሉ ክብል ክኽእል ነይዎ ኣብ እግሪ ሊቃውንት ኮፍ ኢልካ መምሃር ምጥያቕ ክለምድ ክኽእል ነይዎ እዚ ክንብል ከለና ግን ሊቃውንት ውን ምእመናን ከግንይዎም ብልኽእሉሉ መገዲ ግን ዝግጁ ክኾኑ ክኽእል ነይዎ ኣበይ ኸይደ እየ ከግንዮም ድልዋት ድዮም ከዚ ሓደ ግዜ እኮ እንደው ከይነውሐና እምበር ናብነት ቃል እግዚአብሔር ኣብ ሊቃውንት እዮም ለይቲ ብዜማ ኣብ ወንበር ብትርጓሜ ምስ እግዚአብሔር ይራኸብሉ ይራቐሉ ይምሰጥሉ ኣብ ህይወት ይነብሩሉ ለምእመናን ከተበጻሕ ዲ ንግስ በአብ ኮይኑ ቤተ ክርስቲያን ንሓድር ኢና እሳቶም ላ ተመሰጡ ትርጉሙውን ላ ተረድኦም ብትግእዙውን ዜማውን ይሓድርዎ ምእመናን በእምነት እንየው بتخكل مات بأمنة بقى بأمنة سلا الأمن ينبأ تجس سمعوا ترديوا لو الحرامتنا زخل فتنا عين ورغينيرناكو سلازي مؤمن ولا ليك أنت تقرأوا خلني يوم ليك أنت ولا مؤمنا السو تسفان جبر مات تو حزي من رخاب لما سلولو ما أخلاو خوين ون كمن راح سلا ليفل تسفى وهاوي يو تاي عبيس أجمعني إننا لو مريت مورد تجارة ومجوار كفتات النيو تاي تسفى جن نجبر أفتنا يلك أنت جوايت ناي مج الرشان ناي قوام مجلس ناي مج الرشان تما حسن وون ببعمته قد مركب كهنات 5 يومي لتجارة ببعمته قص على النت نكهلوك دي سينودوس نكسر قلنا ليفل خم حتو تما حسن وون يلقربه السوس أديقو ببعمته أنت تجبرت الحر أقصيلو بتمساسالون تن ببهاجر سبكتون عليك أنت جواي للون كتنا خرا ليك أنت جواي ببهاجر سبكتون لا يقولوا لما كمسرتون حزونا قديشنا رسل الغرابة حتى يوتو سلطان الناوسانة بجسم من الدم مرنا ومن الدم ناسين رس سلطان سلال خانة السوون تجواراوي كخان أو زمننا ببكواوي نايقان قحتونيهم ما نمن تلعلو لملسي خاني ببهاجر سبكتون لولو ليك أنت جواي تنكروا مالت أفتك هاوسو بلنجار قانقا مسحفتك حتى مخليو مالتي أفتك هاوسو للعالو نفاقيتات بتوق قانقاسو مخنيات غيرهم للعالو نفاقيتات بتوق قانقاسو كملسك خليو مالتي أببكواو إلى زمرو بقانقو إلى زمرو مزمورات بتخكل سرعاتهم حليهم لكوسو أو تنكرو اللي كانوا تقوا يسرحك سرحيو مالتي زوم توسنوا السانيتات لو تجبر كشرفو تسفى نجبر أمت ميديا للو فتناون بتماساسالي أي ملكتنا إلهم ويم بقى زما تو موبايل ناي الحزب ويم انترنت ناي لتكمسه بقى ناي قلعو يتواهلون كي تنعقه تمئمنوا أصول للو فتناتات ونو أصول للو يملكتنا أيو بهامين عتو إلهم عتيهم اللوس ناي إقوة أمنت سرحون هفت ميديا ون بصفيحو كسرح اللو تسفى نقبر كابل عليك ساو تحت مواقع حاليو مالتي سنة ممر صبغات حسابات يمتلع علم من الوقت بحاف شأتي قوائن تاي يمثل نيرو زويل ده أساس جيرنا كون قصالون كافتي زرخونا يروحا هزي رخيونا لنولو ويدما نيش عرفتي بنا نولو روحا نقصالون نسبهم
ጉዳያትና እና ዘተና ነርና እድመና አخيركم በዚ ጉዳይ እዚ ንምዝታይ ኣብ ስቱዲዮና ስለ ጸናሕኩም بحقي خبرتي هابلنا قال هيوت يسمعنا امين كبراتن تخاتلتنا او نايدو معنتي وقتاو غداينا غواي ذكرني قال بزبل كميازا التي اسراك التي اسران كلتن امنور باتريارك بممرحي غواي ليقاونت استخايده ناي ليقاونت بيت كريستيان غواي مسرت غيرنا زغبرنا وقتاو غداي زي يمسل نيرو بحفشا غواي ذكرني قا بيت كريستياننا بزبلص خافتنا قدم حز زنبره አገልግሎታ ንቀጻሊ ብዙሕ ተስፋታት ሃሊና ዝምልኮታ አካል አፍት ዝናይ ባዕሉ ዝምልኮቶ አገልግሎት ተጸሚዱ ብዝበለጸ ሊቃውንቱን አፍት አስተምራው ጉዳይ ሓፈሻዊ ንቤተ ክርስቲያን ከምቲ ሊቃውንቱ ዝልዎ አምዳ ወድዳ ዝተባሃሉ ሊቃውንቲ ባዕሎም አምዳ ሁሉ ነገራት አስተምራውን በመሰረት ሊቃውንቲ ብዝውሃብ ስለዝኾነ ናይ ሊቃውንቲ ምርኻብ ዓብይ ተስፋ ዘለዎ ምዃኑ ዝተረዳእናሉ ምዃኑ በሓፈሻ ኻፍቲ ዝተልዓለ ዘተናውን ከም ዝተረዳእኹም ተስፋ ንገብር አምላከ ሊቃውንት ነዞም ሊቃውንቲ ቤተ ክርስቲያን ዕድመን ጥዕናን ሂቡ ንቤተ ክርስቲያንናውን ክብራ ልዕልናኣ ሓፈሻዊ ሓድነት ሓልያ ንቐጻሊ ክሳብ ፍጻመ ዓለም ጸኒዓ ንኽትነብር እግዚአብሔር አምላኽ ፍቃድ ይኹነና ክሳብ ሰዓቱ እዚ ስለተኻተልኩምና ኣዝና ንመስግን ሰላም እግዚአብሔር ምስኩላትና ይኹን سلام